السلام علیکم، گلیں چاروکاں ہر جاگہ وش سلامت بات ئے۔ مرچی مئے کانفرنسی بیگاہیں، مئے اداکارانی جست پدے کہ شمئے کاربار چی ایں، شما چے کنے؟ اول چہ ما جست واجہ پسند ءَ۔ واجہ پسند، گوں تو اے سوال ایں کہ تئی کاربار چی ایں؟ مرچی قوم دیما بگوش گوں تو چے کاربار کنے؟ منی دو فیکٹری چلگا ایں۔ تئی دو فیکٹری؟ خدا چہ بچار ترا امرو تیلی چپس شنگرو کی تیلی گوں تو دکانی پک کتا۔ اے برات ہے کہ تو منی برات نشتم سامان گران دیاں۔ اسے دروگ مبند، میڈیا چالو ایں۔ شر ایں گڑا۔ منا جست کنے تو بکن۔ چی کاربار کنگا ئے؟ ما؟ ہاں۔ منی، ما سکی مردمی ہم ہوائی روزی من اللہ تعالی دا۔ بھائی زم باز ہے تو جالگی روت کے ہر رو پنچر ہے، چون سکی ہے ہوائی روزی کے تئی، چون گپے دروگ مبند میڈیا دیما۔ گڑا جست چیا کنے؟ او دا برو۔ برے جست چہ گلابا، گلاب تئی کاربار چی ہے؟ مرچی میڈیا کانفرنس چالو ہے، تئی گپاں بجا۔ بالکل، بالکل۔ منی کاربار دریا باری کاری۔ من لانچ ہستے۔ ہاں۔ اے دریا راوتیں بغیر گور و کرو سارما دگہ ماہیگ نگی، یعنی مزنی مزنی ماہیگ یک منٹ، یک منٹ۔ اے پکوڑے دکان کئی گتی لوگ کشا پچے؟ تو کہ نگبسر زانے کہ پکوڑے دکان گڑا جست چیا کنے؟ اے کاربار چیا؟ بیان کانا، دروگ جا کنے، کانفرنس چلگا چالو ہے، ہو۔ بعد ابھی سوشل میڈیا ہے، منے پکوڑے نام گپت نہ کنا نا۔ مرچی کی کانفرنس میں چمدا برخاست ہے۔ سلامت بات ہے۔